بلوچستان ءِ مزن نامیں شہر گوادر ءَ حق دو تحریک بلوچستان ءِ دھرنا ءَ 47 روچ سرجم بوتگ۔ زانگ بیت کہ اے 47 روچی برجمیں دھرنا ءَ حق دو تحریک ءِ کارکناں، ماہیگیر، گوادر ءِ جاہمنندیں لس مہلوک ءَ مزنیں کچے ءَ بہر زرتگ۔ اے درگت ءَ حق دو تحریک بلوچستان ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ تران کت ءُ گوشتگ، مئے اے دھرنا ءَ 47 روچ سرجم بوتگ، بلے چہ بنجاہی ءُ صوبائی سرکار ءِ نیمگ ءَ کس بلوچستان ءِ اے مہلوک ءِ حال ءِ جست کنگ ءَ نیتکگ، پرچا کہ آہاناں گوں گوادر ءِ مہلوک ءَ ہچ دلچسپی نیست۔ آہاناں بس گوں سی پیک ءُ بلوچستان ءِ وسائلاں دوستی انت۔ پمیشا کس انگت مئے حال ءِ جست کنگ ءَ نیتکگ، بلے آہانی اے نادلگوشی مئے اے جہدکارانی ہمت ءَ جہل کرت نہ کنت، بلکیں اشانی اے نادلگوشی گیش مارا جہد کنگ ءِ سکین ءَ دنت۔ گیش مولانا ہدایت الرحمان ءِ گوشگ انت کہ دانکہ مئے لوٹ پورو نہ بنت، ما ہم وتی اے دھرنا ءَ ہتم نہ کنیں، چاہے سارتیں زمستان ءِ موسم چیکا گیش بہ بیت۔ زانگ بہ بیت کہ اے 47 روچی ئیں برجمیں دھرنا ءَ جماعت اسلامی ءِ صوبائی امیر بشیر احمد ءِ ہمراہی ءَ جے یوتھ ءِ صوبائی ذمہ وار لیاقت علی ہم ساڑی بوتگ انت ءُ گوں دھرنا ءَ تران کتگ ءُ لس مہلوک ءَ را گیش جائزیں لوٹانی لوٹ کنگ ءِ سکین داتگ۔ وش نیوز، گوادر۔